نمشڪار اڄ اسان M A final paper seventh B مهاڪوي ڪشنچند بيوس جون ڌرم بابت ويچارن جي باري ۾ پڙهنداسين. مهاڪوي ڪشنچند بيوس هڪ سچو ايشور ڀڳت هو پر ساڳئي وقت هو انڌ وشواس انڌ شرڌالو نه هو. ٻاهرين ٺاٺ باٺ، پوڄا پاٺ، نقلي سنياسين جي گهيرو ڪپڙن کان ۽ هر قسم جي پاکنڊ کان نفرت ڪندو هو. هن جي تيز نظر اڄوڪي ڌرم کي پاکنڊ ۾ ٻڌل ٿي ڏسي. ايران جي عظيم صوفي شاعر حافظ وانگر هو نام نهاد ٻانڀڻ ٻانڀن ٻانڀڻن ۽ ساڌن سنياسين جي حرص هوس، لوڀ لالچ، ٽرڙاين ۽ بدڪارين جي اوگهڙ ڪندڙ هو. سندس ڪويتا جون پڪيون سٽون ان لاء پڪي ثابتي آهن. بيوس کي رسمي ڌرم کان سخت ڪراهت آهي، ارٿات هو رسمي ڌرم جي سخت خلافت ڪندو هو. تڏهن هو لکي ٿو، ڌرم رسمي ٿيو، سچائيء جي اڳيان ازخود لڄي. سج اڀري ڏس، ڏيئي جي روشني گهٽجي وئي. ارٿات ڌرم جيڪو آ سچائيء جي اڳيان خود ئي رسمي ڌارمڪ جيڪي ڪرتيون آهن اسان جون اهي سچائيء جي اڳيان خود ئي لڄي ٿي پيون آهن. اداهرڻ ڏيندي چئي ٿو ته جيئن سج جي روشنيء جي اڳيان ڏيئي جي روشني ڇيڻ ٿي ويندي آ، گهٽ ٿي ويندي آ ۽ نام ماتر جي رهجي ويندي آ. اڳيان لکي ٿو، ڪيئن نه ٿيندي زنگ جاري ڌرم راجن واسطي، جو ڪتابي قيد لاء ٿو تخت دل جي تان لهي. بيوس ڌرمي ڪتاب کي الاهي ڪلام سمجهي نه پڙهندو هو. ارٿات هو انڌ شرڌا ڪري جيڪو ڌرمي ڪتابن ۾ لکيل آهي ان کي ڀڳوان جو لکيل نه سمجهندو هو، ان وانگر نه پڙهندو هو. بلڪه گيان وگيان سان ڇنڊ ڇاڻ ڪري پوء ئي سويڪار ڪندو هو. ارٿات ان جي گيان ۽ وگيان سان ڇنڊ ڇاڻ ڪري ان جي سڄي ڏسي ڪري ۽ پوء ئي ان کي سويڪار ڪندو هو. چوندو هو، ڪڻڪ کي تهن کان جدا ڪري پوء ئي واپرائڻ کپي. ارٿات ڪڻڪ مان جيڪو ڪچرو آ ان کي ڪڍي ڪري پوء ئي کائڻ کپي. بيوس کي شري پرڀو وفا چيو ته آريه سماجي ويدن کي ايشور واڻي ۽ مسلمان قرآن کي الاهي ڪلام ڪري ٿو ڪري ٿا مڃين. تنهن تي بيوس جواب ڏنو ڀلي ويٺا چون. وري چوندو هو ڪيترن ڌرمي پستڪن تي وقت جي دز چڙهي وئي ٿي چڙهي وئي ٿي ڏسجي. ان ڪري ڌرم سنسڪارن اڄوڪي زماني جي اهم تقاضا آهي. امرت ۾ جو زهر ملي ويو آهي، ان کي الڳ ڪرڻ اسان جو فرض آهي، نه ته دنيا تباهه ٿي ويندي. ڪڏهن غمگين ٿي چوندو هو ته سماج ۾ ايڏيون ته ڪرتيون، جڙتا پاکنڊ ۽ دوکو هلي رهيو آهي جو ڪيترا آدمي ڌرم جو نالو ٻڌڻ به نه ٿا چاهين. جاتيون ۽ جماعتون پاڻ ۾ جهڳڙا ڪنديون ٿيون رهن. مطلبي ٻانڀڻ ۽ ٻاوا ۽ جڙتون ساڌو عام جي وشواس ۾ معصوم دل جو فائدو وٺي کين دوکي ۾ رکي لٽڻ جو رستو گهڙي رهيا آهن. سچ کي ڇڏي پاڇي پٺيان ڀٽڪندا ٿا رهون. تڏهن لکيائين، ڳل ڳچيء پيل هار جو پاڻيء اندر پاڇو ڏٺم. سچ ڇڏي پاڇي پٺيان پيو مفت واهڙ ۾ وهڻ. دل اندر جي گپت ڪوٺيون سي ڪري گروي ڏٺم. پنهنجي پريتم جي مندر ۾ ٿيو پراون جو رحم. بيوس چوندو هو، ڌرم آهي آتم شڌيء لاء. ڌرم جو پريوجن آهي پنهنجن نجن گڻن جو وڪاس ڪرڻ ۽ تيئن هرڪو هڪ ٻئي سان منشيتا جو وهنوار ڪري سگهي. وشو سماج کي هڪ وشال ڪٽنب سمان سمجهڻ گهرجي. اهڙي ئي واتاورڻ ۾ هر منشيه، هر جاتيء، هر قوم کي سک جو سنديش پهچائي سگهبو. هر جيوڌاريء ۾ آتما جو نواس آهي. تڏهن لکيو اٿئين، سونهن سچ هر چيز ۾، هر چيز پوڄا يوگيه آ. ديد لاء ديدار هر جاء سرت لاء هر جاء ثواب. ارٿات دنيا ۾ جيڪي شيون آهن اهي سڀ پوڄا يوگيه آهن ۽ ڀڳوان ته هر هڪ ڪڻ ڪڻ ۾ وياپت آ، هر هڪ پراڻيء ۾ وياپت آ. بيوس پريم جو پوڄاري هو. هن لاء پريم ئي پرميشور هو. بيوس جو چوڻ آهي ته پريم رچنا جو مول ڪارڻ آهي. ساز رچنا جي تار تار پريم جو رسيلو راڳ آلاپي رهي آهي. پريم دل جو ذاتي گڻ آهي جو نه سکي سگهجي ٿو نه سيکاري سگهجي ٿو. پريم ۾ سبب پڇڻ يا سلڻ لاء سمڪ ڪونهي. زندگيء جو وهڪرو پريم مان پريم ۾ پريم ڏانهن آهي. لکي ٿو، غرق آهي چيز هرڪا پريم ساگر جي اندر. پريم روپي آگ ٻرندڙ آهي گهر گهر جي اندر. ارٿات پريم روپي ساگر ۾ هر ڪا شيء سمائجي ٿي وڃي ۽ هر گهر ۾ هر ماڻهوء جي دل ۾ رڳو پريم ئي پريم آهي. پريم بنا ڪجهه به نه آهي. بيوس قرب جو ڪٺل هو. سندس عقيدو هو ته پريم سان پاپ ڌوپجي ٿو وڃي. تڏهن لکيائين، هئي جا سندن ۾ سمايل سخت دل جي داڻ داڻ، قرب جي ڪاتيء لڳڻ سان سنگ جيئن سٽجي وئي. بيوس چوندو هو ته هي ڏينهن رات وارو جيون ئي مندر آهي. بيوس به انسان جي ديهه منجهه دوارا ڏسندو هو. لکيو اٿئين، ملڪ مڙيو ئي مندر آهي، آگو سڀ جي اندر آهي، ديهن منجهه دوارا قدرت وارا. چوندو هو ته سڄو ملڪ، سڄي دنيا هي مندر آهي ۽ جيون جو جيڪو هي چڪر آهي، اهو سڀ هن مندر جي اندر ئي آهي. قدرت پرماتما هر ڪنهن جي اندر آهي. بيوس پرميشور کي پاڻ کان پري ڪنهن پهاڙ تي يا پولار ۾ وسندڙ يا انسانن جي گناهن ۽ ثوابن جو حساب رکندڙ نه مڃيندو هو. بيوس لاء ايشور هتي ۽ هاڻي پريم جو اننت ساگر هو. تڏهن لکيائين، هتي ناهين ڪٿي ناهين، هينئر ناهين ڪڏهن ناهين. جي گڏ ناهين ته نه هڏ آهين، ملڻ موقعو وري ڇا جو؟ وسين ويجهو ولين ۾ ٿو، پڙين پردو وري ڇا جو؟ بڻين خود پراڻ پراڻن جو، وچون ويڇو وري ڇا جو؟ ارٿات ايشور بيوس سمجهائي ٿو ته ايشور هر هنڌ آهي، هر ڪڻ ڪڻ ۾ وياپت آهي. اهڙي ڪو اسٿان، اهڙي ڪا جڳهه ڪونهي جتي ايشور ڪونهي. سڀ هنڌ ايشور جي وياپڪتا آهي. بيوس جي عقيدي موجب ڪرم ۽ ويچار ئي ڌرم آهن. ڌرم کي ڪرم کان ۽ شرڌا کي پنهنجي روزمره جي ڌنڌي کان جدا ڪري نٿو سگهجي. چوندو هو، ڌرم مندرن، مسجدن ۽ گرجائن ۾ رهڻ واري چيز نه آهي. ڌرم هميشه رهڻ وارو آتما جو ڀاء آهي. ساري جيون سان ڌرم جو لاڳاپو آهي. ڪهڻيء کان وڌيڪ رهڻيء ۾ توجهه ڏيندو هو. بيوس لکيو آهي، رهڻيء ۾ ناهي عامل، ڪهڻيء ۾ خوب ڪامل. اهڙي سکيا جو ٻين تي مشڪل اثر اچي ٿو. بيوس هڪ مثال ڏيندو هو. ڌنيواد اڄ ايستائين پڙهنداسين سڀاڻي اڳتي اگر توهان کي هن پاٺ ۾ ڪا به دقت هجي ڪجهه پڇڻو هجي ته توهان مون کي واٽس اپ تي يا هن نمبر تي.